الو، سمعوني سمعوني، الو. شنو هاي؟ الو. شلونك سمير، شلونك ديباي؟ جاي يسمعون واو هاي السوالف شباب؟ سمعوني جماعتنا. لك صامل فاتح البيس. صامد تسمعني؟ جاي يسمعونهم؟ ما قد غلطت مال بينه. ما يسمعوني. الو. ديباي اطلع لا مال صوت، حط المايك مالتك. ماكو. ايه ادخل على ال voice، على ال voice صح. ماكو، مو فاتح الموقع، فاتح من الموقع من جوجل ديسكورد. هذول ايش يفهمهم؟ شلون اثنين؟ ايش يفهمهم؟ تعال جيب ايش يفهمهم؟ ما نطلع من ديسكورد، ما يسمعوني، ما يصير. انا فاتح من ديسكورد. يحبون سواد الجو العيون علامات السهر، علامات السهر. الو سمعوني؟ يبقى لا تصير اثول، سمعك. يابا المايك ما يشتغل لان فاتح من جوجل. واذا جوجل ما يطلع الموقع. ماكو والله، ماكو والله ماكو، ترى صعدت وياكم من التليفون. والله خلنا نكمل هال game وهسه نحل المشكلة. خوش هسه اجيكم. ميت بس نفيت ذاك الدللاني بالحافر لقيت. هذا يلعب عرضية تو لو لو لو. خويا ابو الشباب على كيفك ويانا، صدق كذب يعني لو انام انام حلم يا ناس، انام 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 حلم يا ناس، انام انام. هسه شنو السالفة؟ لزقت هواي كافي؟ انام انام حلم يا ناس، انام. لا حاطط 90. هذا الديسكورد لازم نشوف له حل له. ما يعرف يطيب مسافة وخضر الشيب شجان وما مثل جرح، ما يعرف يطيب مسافة وخضر الشيب شجان وما مثل وقت وحسين ينداس خطية تقلك الناس عمت عين الوقت. يا رب حمو تطلع مشاي، اطلع شباب اطلع. جرح ما يعرف يطيب مسافة وخضر الشيب شجان وما مثل وقت وحسين ينداس خطية تقلك الناس عمت عين الوقت. حرك خيمتنا جرحوك، حرك خيمتنا جرحوك، رغم ما هم ذبحوك لقيتك ملتفت، رغم ما هم ذبحوك لقيتك ملتفت. اباوع بين الخيول رجع عيونك تقول بعد من هوب. حرك خيمتنا جرحوك، بحرك خيمتنا جرحوك، رغم ما هم ذبحوك لقيتك ملتفت. اباوع بين الخيول رجع عيونك تقول بعد منها وخفيت، بعد منها وخفيت. ما يقبل يهدني موتك دوهناني، اركض بس بعدني يا حسين بمكاني، ما يقبل يهدني موتك دوهناني. يا مطين ميسي، والله مطين ميسي، ما اعرف شو وداه هناك ما ادري. حسين بمكاني اليوم مو زين، اليوم اللعبة مو زين اليوم، بس تقدر دوخر دوخر وتشيك توك خليته. ديباي غلطة واحدة، ديباي ايتو غلطة واحدة، غلط واحدة. بعد جاي يسيطر بيه شوية. ايش بيه تقطع اللعبة اليوم؟ تقطع اللعبة ترى. إيه مش غلط هاي، بس اليوم اللعبة تقطيع فول. ايش بيه تقطع؟ تقطع وتأخير بالباص. وخلص الحيل بدا اشتاع القلب، حرم وكبار وصغار كلت رجليهم النار يركضهم غصب. الشمس غابت وجلي الظلام وخلص الحيل بدا اشتاع القلب، حرم وكبار وصغار كلت رجليهم النار يركض. والله قلت بال90. يتامى وكلهم جروح نريد البيت نروح قضت. وسع عرض العرضية واحدة وخبص الجو. يتامى وكلهم جروح نريد البيت نروح قضت عنا الحروب قضت عن نحط الروس على الروس غرابة وفوقنا يدوس يفززنا الرعوب يفززنا الرعوب. ايش فيها تقطع يا ربي؟ ومطشر شمنا والحارس علينا ذابح كل اهلنا ذابح مكتوفات ايدينا. تقطيع بشكل مو طبيعي رهيب. الحارس علينا ذابح كل شلون خذا كله عليه يا ربي. بعد ماكو خيار. انام انام حلم يا ناس انام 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 حلم يا ناس انام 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 حلم يا ناس انام. دربي بس هو وخير الاقيها وصحت حيل دخيلك يا علي. دربي بس هوى وخيل الاقيها وصحت حيل دخيلك يا علي. قلتها هسه من داس. تلعب عرضيات ما تفيد والله، عرضيات ما تفيد. بس شوي السياسة هاي يا اخي والله تقطع. ما جاي تفتهم شيء. هذا بشرفكم نت، هذا 100,000، هذا النت 100,000 بشرفكم. ليش خط واحد؟ ليش خط واحد؟ انا ليش يقرا خط واحد؟ هذا 100,000. يسحقون على اللي يطيح نحشم نبتلي نحشم زلم وتسابق الريح يسحقون على اللي يطيح نحشم نبتلي. اذا طار اهل جبنا استغفر الله. ماكو كلش. يشدون بهدي يشدون اذا طار اهل جبنا اهل تفزعون له. ما جاي تمشي من الجيم والله شاهد. يشمتون بهدي يشمتون ما نحكي احنا لازم. انت منين جيتني خصمنا؟ انت منين جيتني؟ مو ثلاث خطوط؟ مو حلو على اخوك مو حلو. ما نحكي احنا لازم يطلع قوة صوتي. ما يلوف من البارحة ملوفة انا. مو حلو على اخوك عمام عمام ما رب عازت عمام. شوف بقصة ما يفيد شباب، ما يفيد. خسارة رسمية. ماكو استجابة، ماكو للاعب والله العظيم، ماكو اي استجابة. خذاله جول واحد وبعد ما اللعبة بعد ابد ما له اي نفس. ها شوفوا نفس ال division واللعبة عن نفس ال division. الله شاهد يا اخي ليش التقطيع هذا؟ نت زين انا والله نت زين، ليش هالتقطيع؟ لازم يفيدنا. شكيت بقلب ودموع حتل بالليل مسموع يا ليل تعذبي وحق لمتنا بالبيت على الميت اللولي كثر ما. سلسلة. شالت جبال اطيح بكيف الاحبال، الف مرة طحت الف مرة راح مثل ما شالت جبال اطيح بكيف الاحبال، الف مرة طحت اجلب بمن احتار، اطيح عن والدرب نار، اذا ما جلبت اذا ما يا بعد تنكض الطوبة. وحق لمتنا بالبيت على الميت اللون يا كثر ما يزيد كثر روح. وحق لمتنا بالبيت، وحق لمتنا بالبيت على الميت الصدق شدك طير الخرا يتحمل ما شالت جبال، اطيح بكيف الاحبال، الف مرة طحت اتشلب بمن اطيحا والدرب نار، اذا ما جلبي اذا ما جلبي ويكل طيحه حيره والقاع بعدها، والحرمة الكبيرة صعبة القى بعدها، ويكل طيحه حيره والقاع بعدها، والحرمة الكبيرة صعبة القى بعدها، سهام سهام اطيح على السهام، انام انام حلم يا ناس انام. نمسحها. لعبة خرا ولعبة خرا. هجمة واحدة سجل عليها هجمة واحدة وقضى ال game. لعبان نفس لعبان نفس. لا الله تولي تولي خرا بيها خرا بيها خرا بيها. الخصم من البث ونت خرا ويلعب division. انت ما تقول لي انت منين جتني؟ واوي. طالع من اللعبة عشان خسران؟ والله خسرت وطلعت من اللعبة ومساحتها همه. شنو السالفة؟ والله مساحتها، انت شفت ال game؟ خرا خرا ال game، ال game يقطع، ما تفتهم شي من يمها. والله كلها من ورا صابل. والله انت من وراك، انت ابو غده. والله من وراك هذا صابل. اقول لك يا اريد اسوي Discord، اريد العب PES console انا وصامل. والله من ورا صامل، تعال شنو من وراك؟ من ورا صامل، هذا صامل. تعال بس تعال فهمني. تعال نزلوا لي هاي ال eFootball. ال Discord، ال Discord شلون اسوي؟ ال Discord ما جاي يصير. افتح share، ادخل ويانا افتح share. تسمعنا بس كذا، تسمعنا مو؟ هي اسمعكم انا بالبث. يعني تقدر تاخذ معلومات بعد. شلون معلومات؟ ادخل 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 ادخل. يقول معلومات يعني ايش رايك كذا نطب؟ ادري. والله بدي صام شوف نقاطي ايش قد صارت نقاطي؟ ما اشوف والله. طبعا اللعبة، طبعا اللعبة. صام طبعا اللعبة. نفس الشيء حجي، كلش كلش طايح جو العسل. شنو هي؟ إيه، توقف هاي فتحت. لا بشرفك لا، حسبوا لي خسارة، ترى انا طلعت من اللعبة من صفر طلعت. شنو مصفر؟ ايه صامد. بس صدق. حسبوا لي خسارة. قسم بالله حاسب لك خسارة حمود. يا رب الحق، انت ما شفت الضيم اللي ضمت يا اخي، والله لعبان نفس، انت ما شفت ايش صار. ليش ما تطلع بداية؟ يا اخي صارت انت هجمة اخيرة اخر دقائق 91 دقيقة 91 يا بشر، كولر هو والجول ضيعها وما جاي له حق اخرج، والله ما جاي له حق، ضيعها وانتهت. انه خرب انه خرب انه. انت منين جيتني من البث؟ انت منين جيتني؟ ما تنحس خسارة. ها صامل يقول طبعا اللعبة شايفين خسارة. شلون اوقف اوقف انا ما طبعا محسوبة، يا محسوبة محسوبة، صار مركز ثالث انت. صدق عود؟ والله مركز ثالث صاير 2200. دام كنت اسويها من يصفر عاد اخرج قبل. حجها 600 مركز ثالث عندي. خرب حظي والله، خرب حظي، خرب حظي، خرب حظي.